عوام امام حسین دے ہتھ مبارک چمدا پئے، کوئی آپ دے پاؤں مبارک کوں بوسہ ݙیندا پئے، کوئی متھا چمدا پئے۔ لوکاں جناب والا اپݨا رخ کر ݙتا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی طرف۔ ہک منکر اہل بیت کھڑا ہئی، اوندے دل اچ اہل بیت دا پیار نہ ہئی، محبت نہ ہئی۔ آکھݨ لڳا، لوگو، اے کم چھوڑ ݙیوو، اپݨے حج کوں مکمل کرو، حسین کوں چمݨ چھوڑ ݙیوو، حج کوں مکمل کرو، طواف کعبہ کرو، حجر اسود کوں چمو۔ جیڑھے ویلے اوں اے ڳالھ کیتی تے محبت اہل بیت آلے وی انسان موجود ہن، انہیں رش اچوں ہک شخص نے آواز ݙتی، کیا توں ساکوں رکیندیں کہ اساں حسین کوں چمݨ چھوڑ ݙیوں؟ سݨ، حسین کوں چمݨ نال ساݙا حج خراب نہیں تھیندا، ساݙا حج تاں مکمل ہی ہوں ویلے تھیسی جݙݨ اساں حسین کوں چمسوں۔ توں ساکوں رکیندیں؟ جناب من، او عورت خاتون اے سارا ماجرا، اے کہانی ݙیہدی کھڑی، دل اچ خواہش پیدا تھئی، تمنا پیدا تھئی کہ جناب من، میں وی امام عالی مقام امام حسین دے ہتھ کوں چماں، بوسہ ݙیواں، سلام دعا کراں۔ امام عالی مقام امام حسین نے دلی کیفیت جناب والا پہچاݨ کے، ڄاݨ کے، امام حسین اسی رستے توں واپس تشریف گھن کے آئن جس رستے تے اے خاتون کھڑی ہئی۔ او خاتون نے جناب والا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے ہتھاں کوں بوسہ ݙتے، قدم مبارک کوں بوسہ ݙتے، چمس، سلام دعا، حال احوال۔ امام حسین نے پچھݨا کیتا، خاتون کتھوں آئیں؟ آکھݨ لڳی، میرا گھر کوفہ اور شام دے درمیان ہے۔ امام عالی مقام نے سݨے، آپ نے مسکرا کے فرمایا، ڄل اساں تیݙی گھر خدمت کریندے ہیں۔ امام حسین ایں خاتون کوں گھن کے ڳن، آپ نے جناب والا کھاݨا پیش کیتے۔ پچھݨا کیتے نے گھر اچ کون کون؟ آکھݨ لڳے، میݙی بیٹیاں ہن، میݙا گھر آلا ہے، میں ہاں۔ امام حسین نے انہاں تمام احباب دے کپڑے ݙتے، زاد راہ ݙتے، سامان ݙتے۔ جیڑھے ویلے خاتون واپس ویندی پئی، آکھݨ لڳے، حسین، تیں تے ساری خدمت کر ݙتی، اے ݙس ساݙے گھر توں کݙݨ آسیں؟ ساݙے گھر توں کݙݨ آسیں؟ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، آسوں، ٻہوں جلد آسوں، لیکن ہک شرط ہے، جݙݨ آسوں نا، تاں توں ساکوں سنڄاݨ گھنسیں؟ جݙݨ آسوں ساکوں سنڄاݨ گھنسیں؟ خاتون نے آکھا، حسین توں ہک دفعہ آ تے سہی، توں تاں توں، تیݙے اساں پچھاویں کوں نہ سمجھوں تاں ول ساکوں پہچݨیسیں تاں پہچݨیسوں کیکوں، توں آ تے سہی۔ آکھݨ لڳی، حسین ساکوں ݙس کݙݨ آسیں؟ امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمایا، اساں ٻہوں جلد آسوں، تیݙے گھر آسوں۔ خاتون جناب والا واپس گھر ڳئی۔ وقت چلدا رہ ڳیا۔ اے خاتون اپݨے گھر آلے کوں حال ݙیندی پئی کہ حج دے دوران ساݙے نال تھیا کیا ہے۔ میں عرض کیتی ونڄاں، اے خاتون کوئی عام خاتون نہ ہئی۔ اے کوئی عام خاتون نہ ہئی، اے یزید دے لشکر دا ہک سربراہ ہئی، فوجیاں دا سربراہ ہئی، خولی۔ اے اوندی گھر آلی ہئی، اے اوندی بیوی ہئی۔ ایں حال حویلہ اپݨے جناب والا گھر آلے کوں سݨایا، خولی کوں۔ خولی خاموش تھی ڳیا۔ اے خاتون دا جناب والا کم ہئی، اے روزانہ رات کوں جناب والا بستر بݨیندی ہئی۔ بستر بݨا کے، صاف کر کے، وچھا کے ٻہہ ویندی ہئی۔ خولی پچھدا ہئی، خیر ہے، اڄ مہمان آندے پن؟ اے خاتون آہدی ہئی، کیا پتہ میݙا مرشد حسین آ ونڄے، کیا پتہ میݙا مرشد، میں تہوں جناب والا اے بسترے بݨا رکھیندی ہاں۔ وقت چلدا رہیا، چلدا رہیا، سن 61 ہجری تھئی۔ کربلا دے اتے میدان اچ جیڑھا اہل بیت نال ظلم اور ستم تھیا، تاریخ اچ لکا چھپا کائنی۔ میں اپݨے موضوع کوں اڳاں گھن کے ونڄاں، اپݨے موضوع دی ڳالھ کراں۔ کربلا دا میدان ختم تھی ڳئے۔ امام عالی مقام اور آپ دے رفقا دے سراں کوں جیڑھے ویلے نیزے تے چڑھایا ڳئے نا، تے دربار یزید اچ سر پہنچاوݨے ہن۔ اے جناب والا سفر تھیندا پیا ہئی، سویرے رات تھی ڳئی انہاں کوں رستے وچ۔ سویرے دربار یزید اچ سر مبارک پہنچاوݨے، رات انہاں کوں تھی ڳئی پچھاں۔ ہݨ جناب والا تقسیم سر تھیندے پئے ہن کہ ہر بندہ سر چا ونڄے، سویرے ول یزیدی دربار وچ پہنچاوݨے۔ سر تقسیم تھیندے آئے، تھیندے آئے، خولی دے حصے وچ امام عالی مقام امام حسین دا سر آ ڳیا کہ توں خولی امام حسین دا سر مبارک چا ونڄ۔ خولی نے سر مبارک کوں چاتا، چلدا ہویا جیڑھے ویلے گھر دی طرف ویندا پیا، دل اچ خیال آیس، میں گھر تے چئی وینداں حسین دا سر، میݙی گھر آلی جیڑھی او تاں حسین دی نوکرانی ہے، او تاں خادمہ ہے۔ جݙݨ دی او مکہ وچوں حج کر کے او تاں حسین حسین کریندی ہے، او تے حسین دے ناں تے وظیفے پڑھدی ہے۔ اے کیا؟ رات اوں جناب والا لیٹ گھر پہنچا، ونڄ تے ایں بدبخت نے تندور دے اندر امام حسین دا سر رکھا، اتوں برتن نال جناب والا کج ݙتوس تندور کوں۔ گھر ڳیا، کھاݨا وغیرہ کھا کے سم ڳیا۔ اے مومنہ خاتون رات دے آخری پہر تہجد دے ٹائم کھڑی تھئی ہے، تہجد واسطے، وضو واسطے۔ جیڑھے ویلے لنگھی ہے نا تندور کول، تے روشنی لائٹاں نور دے نکلدے پئے، نور دے لائٹاں اتنیاں ہن، صاحب کبیر والے نے لکھے کہ زمین کوں لا آسمان تک نور دے لائٹاں نکلدے پیاں ہن۔ او خاتون آئی ہے، جناب والا تندور وچوں برتن ہٹائے، جیڑھے ویلے ݙٹھے سے نا، او سر کوئی عام سر نہ ہئی، امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک ہئی۔ خاتون نے سر ݙٹھے، ڈھٹی ہے، بے ہوش تھی ڳئی ہے۔ چند لمحے دے بعد جیڑھے ویلے ہوش آئے، سر مبارک کوں چاتس، اکھ اچوں ہنج ہے، روندی کھڑی ہئی۔ اپݨے دوپٹے نال امام عالی مقام امام حسین دا سر مبارک وی صاف کریندی پئی ہئی۔ آہدی کھڑی، خولی، توں اتنا بدبخت تھی ڳئیں، تیکوں معلوم ہی کائنی توں سر کیندا قلم کر کے آ ڳئیں۔ تیں حسین توں سر مبارک کوں آ تے تندور اچ رکھ ݙتی، تیکوں نہیں معلوم؟ ایں سر دی اگر قیمت پچھݨی ہے تے ول پچھ۔ اگر ایں سر مبارک دی قیمت پچھݨی ہے، اہمیت پچھݨی ہے، ول ایویں ایندی اماں سیدہ زہرا پاک کول پچھیں ہا، ایندے نانے کول پچھیں ہا، جیندے نانا رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨے نواسے دے سر مبارک کوں بوسہ اور چمدے پئے ہن۔ اے خاتون جناب والا ہنجواں نال صاف وی کریندی ٻیٹھی ہے، اپݨے دوپٹے نال اکھ اچوں ہنج وی ہے، صاف کر گھدس۔ کمرے وچ ڳئی ہے، خولی کوں اٹھا کے آکھݨ لڳی، خولی، تیں اے کیا کیتے؟ تیں امام عالی مقام امام حسین کوں شہید کر ݙتے، اوندے جسم کوں، سر کوں تن نال الڳ کر ݙتی، جدا کر ݙتی، ول بدبخت تیں اے کم چا کیتے، تندور اچ آ تے رکھ ݙتئی۔ خولی اٹھے، آکھݨ لڳے، خولی، توں تے ہیں، تیکوں لالچ ہے پیسیں دی، مال اور دولت دی، آ تیکوں میں ہک ڳالھ ݙساں۔ جݙݨ میں ڳئی ہم نا حسین دے نال اوندے گھر، میکوں اوں تحفے تحائف ݙتے ہن۔ اڄ جیڑھا توں سوٹ پاتی، کپڑے پاتی کھڑیں نا، اے وی حسین نے ݙتے ہن۔ تیݙی بیٹیاں جیڑھا سوٹ پاتی ٻیٹھن، اے وی حسین نے ݙتے ہن۔ اڄ جیڑھا سوٹ میں پاتی کھڑی ہاں، اے وی امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر، سارا کجھ ہنیں دا ݙتا ہویا، تیں ہیکوں شہید کر ݙتے۔ اہل بیت دی محبت اچ اے خاتون آکھݨ لڳی، خولی، ہݨ سݨ گھن، اڄ دے بعد تیݙا ساݙا رشتہ ختم ہے۔ توں ساݙے واسطے مر ڳئیں، اساں تیݙے واسطے مر ڳئے ہیں۔ توں اہل بیت دا قاتل ہیں، اساں اہل بیت دے نوکرانی تے خادمہ ہیں۔ خولی آکھݨ لڳا، مومنہ خاتون، توں ڄاݨدی تے ہیں شریعت اسلام کوں، ہر شے دا تیکوں پتہ تے ہے، لیکن تیکوں اے نہیں پتہ، جب تک تیکوں میں طلاق نہ ݙیواں، توں میرے نکاح وچوں نہیں نکل سڳدی۔ یا ݙوجھی صورت اے ہے کہ جب تک میں مرتد نہ تھی ونڄاں، توں میرے نکاح وچوں نہیں نکل سڳدی۔ ہئی خاتون، ہئی تاں عورت، اہل بیت دی محبت دل وچ رکھیندی ہئی، ہئی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے خاندان دی نوکرانی۔ آکھݨ لڳی، خولی، توں ساکوں اڄ مسئلے سکھیندیں، ساکوں توں ݙسیندیں نکاح وچوں کون نکلدے تے کون نہیں نکلدا۔ سݨ، ہک ٻیا وی مسئلہ ہے جیڑھا نکاح کوں ختم کر ݙیندے۔ او ہے مسئلہ، او ہے اہل بیت دی محبت دا مسئلہ۔ توں ہیں رسول اللہ دے خاندان دا قاتل، میں ہاں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت دی نوکرانی۔ ساݙا رشتہ تیݙا ساݙا ختم، توں ساݙے واسطے مر ڳئیں، اساں تیݙے واسطے مر ڳئے ہیں۔ وآخر دعوانا۔